السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد الأولى إعدادي مسار دولي. دونك لاباج 68 الصفحة 68. دونك توجور افيك لي نومبر ديسيمو اولاتيف. دونك تعلمنا في الفيديوهات السابقة كيفاش نصوبوا لا دروات غراديوي، كيفاش نوضعوا لي نومبر، كيفاش نقارنوا إلى آخره. دونك هذه تتمة لما سبق، ولكن دائما حاولوا الإنجاز ثم التصحيح، يعني فيديوهات خاصة بالتصحيح فقط. دونك ليكزارسيس 19 كومبليتي لي كاز افيك لي نومبر ديسيمو relatif suivant. دونك عندنا هاد لي كاز هادو كل واحد غنديرو فيه ان نومبر من هاد لا ليست هادي. تري بيان. دونك هنايا موان 4.6 موان 4.5. دونك هنايا دائما نستعمل لا droite غراديوي باش يجيني الامر سهل. موان 4.6 دونك هنا 0.5 هنايا تقريبا موان 4.6 عندي موان 4.5 يعني هنايا. دونك العدد اللي بيناتهم من طبيعة الحال كتبان لي ان 6 تابعة 5. دونك نزيد لو زيرو. دونك دابا نشوف ما بين 50 و 60. دونك شكون هو اللي ما بين 50 و 60؟ كاينه هادي 20 هادي 55. دونك هذا ممكن. هنا 10 هنا 40. دونك هو هذا موان 4.55 هنايا موان 4.55 هو اللي كاين ما بين 50 و 60. 55 كاينه ما بيناتهم. تري بيان. هنايا 50 وهنايا 30. دونك ما بين 50 و 30 شكون هو؟ ما بين 50 و 30. دونك 20 لا 10 لا 40 صحيح، لان يمكن لي نزيد هنا زيرو. دونك هنا يمكن لي نزيد زيرو. تري بيان. هنايا 25 و 13 ما بين 25 و 13. دونك هذا درناه وهذا درناه. دونك ما بين 13 و 25 ما كايناش 10 كاينه 20. دونك هذا. وهنايا ما بين 13 و 0 كاينه 10 ما بين 0.0 و 13 كاينه 10. تري بيان. ليكزارسيس 20. دونك عندنا هاد لي نومبر هادو. لو بلو غران نومبر اي. دونك شكون هو هنايا الا بغينا لو بلو غران نومبر من طبيعة الحال ما غيكونش نيجاتيف لأنه هما الصغار، غيكون بوزيتيف. شكون هو الكبير في البوزيتيف؟ عندي 3.14 وعندي 3.04. من طبيعة الحال 3.14 كبر من هذا، إذا لو بلو غران هو 3.14. دونك هنا 3.14. لو بلو بوتي نومبر اي. دابا الصغير غيكون في النيجاتيف، هذا وهذا وهذا وهذا. شكون هو اللي غيكون الصغير؟ هو البلو لوان على الزيرو، اللي بعيد على الصفر هو الصغير، اللي قريب للصفر كيكون كبير. دونك شكون هو اللي بلو لوان؟ دونك عندي موان 3 موان 3 موان 3 موان 3 كلهم. شكون اللي غيكون بعيد على الصفر؟ من طبيعة الحال هنا 3. هنا عندي 3 شيفر، حتى هنا 3 شيفر، حتى هنايا نزيد جوج اصفار باش يوليو 3 شيفر. من طبيعة الحال اللي بعيد على الصفر كاينه 100 كاينه 146 كاين 1. دونك 146 هي اللي بعيده بزاف. دونك موان 3.146 هي اللي بلو لوان على الزيرو. اما هذه قرب منها، هذه قرب منها، وهذه قرب منها. لو نومبر كي لا بلو بوتيت ديستانس ا زيرو اي. شكون هو اللي قريب المسافه قريبه للزيرو بزاف من هادو كاملين؟ من طبيعة الحال غيكون هو. دونك شفنا هنا كلشي عنده موان 3. دونك هادو كلهم عندهم الفاصلة إلا هذا ما عندوش. دونك غيكون هو اللي قريب من الصفر. الآخرين راه كلهم فاصلة، ديما بعاد على زيرو من موان 3. تري بيان. كومبليتي باغ انفيريور سوبيريور أو بيان إيغال. دونك هنايا عندي موان 4 هنا موان. إلا كانت الموان كنحيدوها وكنديرو هنا لوبوزي دائما. هذه قاعدة هذه. دونك 21 عندي موان 4 و موان بلس 8. دونك هذه راه موان 4. ديما اللي كانت عندي الموان كنديرها بلس يعني تحيد، وهنا ندير لوبوزي ديال هذا. دونك شكون اللي كبر، هذا ولا هذا؟ من طبيعة الحال اللي قريب للصفر هو الكبر، إذا هذا هو الأكبر. تري بيان. ندوزو دابا الثانية. موان 7.5 و موان 7.6. دونك شكون هو البلو غران؟ هو البلو بروش للزيرو، اللي قريب للصفر، هذا هو اللي قريب
للصفر 7.5 قرب من 7.6. هنا بلس موان 0.75 و موان بلس 0 ناقص هنا اللي مكاينش بلس. دونك كيما درنا قبيله دائما فاش كتكون عندي بلس كي كتبتها كي ما كتبتهاش ما كاينش مشكل. دونك هذه غتبقى بحال هكا. هذه ملي كتكون موان قلنا كنرجعوها بلس يعني بلا ما نكتبوها، وهنا كنديروا لوبوزي. دونك هنايا شكون اللي كبر؟ من طبيعه الحال متساويين، اذا متساويين. اذا هذه عمليه بحدها، وهذه عمليه بحدها، وهذه عمليه بوحدها. تري بيان. دابا ندوزو ل موان 10 0.5 موان 10 بلس 0.5. قلنا دائما البوزيتيف كبر من النيجاتيف. موان 2 78 و موان 2 7. دونك من طبيعة الحال هنا يمكن ليا نزيد واحد الصفر. دونك هنايا النيجاتيف نيجاتيف، شكون اللي قريب للصفر هو الكبير، اللي قريب للصفر هو هذا. هنا موان 2.5 و بلس 2.5. قلنا ملي كتكون الموان خارجه البارونتيز ديما نديروها رجعوها زائد، وهنا نديرو لوبوزي ديالو. لوبوزي ديالو هو 2.5 وهذا بلس 2.5. دونك غيكونوا متساويين. Très bien, on passe à l'exercice 22. Rangez les nombres relatifs suivants dans l'ordre croissant. Donc, هادو باش نديروهم croissant يعني من le plus petit le plus grand. دونك باش نديروهم هنايا من الصغير للكبير croissant، من الصغير للكبير. إذا الصغار هما اللي فيهم نيجاتيف، يعني هما اللي نومبر نيجاتيف. دونك كاين هذا وهذا وهذا وهذا. شكون هو الصغير فيهم؟ هو اللي بعيد على الصفر. دونك هنا موان 7 موان 8 موان 7 موان 7. دونك هذا وهذا وهذا. دونك هذا هو البعيد على الصفر، بعدا هو الصغيور. من بعد هنا عندي 9 وهنا 8. هنا نزيد 0 تولي 80 وهنا 81. دونك هذا هو اللي بعيد على، إذا هنايا 81 هنا 80 هنا 90. دونك هذا هو اللي بعيد على الصفر. من بعد غيجي 81. من بعد غيجي 80 ولا 8 بحال. دونك سالينا هنايا دابا من النيجاتيف غندوزو للبوزيتيف. بوزيتيف عندي هنايا 1.71 1.8 هو اللي كاينين بجوج. دونك من طبيعة الحال هذا هو الصغير 1.71 وهذا باش 1.80. دونك هذا هو الترتيب. 23. Donc déterminer deux entiers relatifs A et B, sachant que A est le plus grand entier relatif inférieur à. Donc هنايا غنقلبوا على واحد جوج ديال الاعداد A و B. A غيكون هو لو بلو غران اونتيي ريلاتيف. ملي كنقولوا اونتيي يعني ما كاينش جزء عشري، صحيح طبيعي. دونك هنايا غنعتمدوا على لا droite graduée. دونك 23. دونك الا درنا لا droite graduée دونك هنايا 0 1 2 3 4 moins 1 moins 2 moins 3 moins 4 moins 5. Très bien. دونك هنايا عندي moins 4,2 هنايا هي هادي. تري بيان. عندي هنايا بلس 2,9. تري بيان. دابا عندي A est le plus grand entier relatif inférieur. دونك أكبر عدد يكون صغر من هذا. دونك هاد العدد شكون هما اللي صغر منه؟ هما هادو اللي هنايا. اما هادو اللي قراب للصفر اكبر منه. دونك اللي صغر منه هما هادو. شكون هو الكبير فيهم؟ هو موان 5. دونك بالنسبه ل A موان 5. دونك A est égal à moins 5.
بالنسبة ل B قال لي le plus petit entier relatif supérieur à 2,9. دونك supérieur كبر من 2.9 غنختار الصغير فيهم. دونك شكون هما اللي كبر من 2.9؟ ها 2.9 اللي كبر منهم هما هادو اللي كاينين هنا، أصغرهم هو 3. Très bien, on passe à l'exercice 24. Donc, quels sont les entiers relatifs x tels que شكون هو الأعداد اللي نقدر نديرهم بلاصة x بشرط يكونوا ما بين -4 ou plus 2. Donc 24. Donc عندي هنايا -4 وهنايا 2. Donc هنايا نديرو 2. دونك النظريه هنايا كيزيدو الشرطه لتحت كتسمى او بيان ايغال. دونك انفيريور او بيان ايغال يعني صغر من او ولا تساوي. يكون هنايا يقدر يكون يساوي ناقص 4. دونك الا بغيت هنايا لي نومبر اللي كاينين ما بين -4 و 2 راه قال لي غير لي زونتي يعني بلا جزء عشري ما يكونوش فيهم جزء عشري. دونك -4 هي هذه و 2 هي هذه. شكون هما اللي بيناتهم؟ كاين -3 هنا دير ليا او بيان ايغال. دونك خصني ندير حتى -4 ou -3, -2, -1, 0 et 1. Donc les nombres بالنسبة ل A هما -4, -3, -2, -1, 0 et 1. بالنسبة ل B قال لي entre -13 et -9. دونك إلا بغيت الأعداد اللي ما بين -13 و -9 كاينة -10 -11 -12. دونك بالنسبة ل B كاين -12 -11 -10. هادو هما اللي كاينين ما بين -9 و -13. Très bien. Quel est le plus grand entier relatif y tel que شكون هو le plus grand entier أكبر عدد صحيح يكون صغر من moins. Donc هذه 1 2. Donc شكون هو le plus grand entier relatif يكون صغر من هذا. دونك شكون هو اللي صغر من 2016؟ صغر منه هو 2017 هو اللي صغر منه هو الكبير فيهم. دونك moins 2017 يعني الأعداد اللي صغر من moins 2016 هما moins 2017 2017 2018 2019 إلى آخره. دونك moins 2017 هو الكبير فيهم. Très bien, l'exercice 25. Donc x est un nombre relatif tel que donc x encadré محصور ما بين -3,4 et 4,01. Donnez tous les nombres entiers positifs. Donc هنايا شنو هما الأعداد اللي كيكونوا ما بين هاد لي دو نومبر ولكن بوزيتيف. دونك بالنسبة ل 25 دونك A دونك x اشنو يمكن يساوي؟ قلنا هنايا -3,4 غنجي تالين إلا درتهم في لاطوات غادي لاحظوا معايا هنايا -3,4 اش غنلقى؟ -3 ولكن هو قال لي غير البوزيتيف. غنلقى -3 لا -2 لا -1 لا 0. إذا غنلقى 0 1 2 تالين حتى ل 4 لأن 4,01 إذا غنلقى 0 1 2 3 4. دونك x يمكن تكون 0 1 2 et 3 و 4 من طبيعة الحال. Positif. B. Donnez tous les nombres entiers négatifs x. دابا شكون هما لي نومبر نيجاتيف اللي يكونوا هنايا؟ إذا من الصفر لأن الصفر كنحسبو مع البوزيتيف و نيجاتيف. دونك كاين الصفر -1 -2 -3. دونك كاين الصفر -1 -2 et -3. Très bien. Maintenant, l'exercice 26.
Donc recopier et remplacer chaque case par le nombre entier relatif qui convient. Donc عندنا هاد لي كاز كل كاز غنحاولوا نديرو فيها لو نومبر كي كونفيان. دونك عندي هنايا نلاحظوا كاين 45.01 وكاينه 46.01. هو قال لي نومبر اونتي غولاتيف، دونك ما يكونش فيه غير جزء لا بارتي ديسيمال الجزء العشري. دونك هنايا كاينه 45 46، دونك ندير 46. دونك هنايا في الكاز الاولى ندير 46 لان هي اللي محصوره ما بين، لان 45 غنبقى طالع حتى ل 46 عاد باش نبقى طالع حتى ل 46.01. بالنسبه للبي عندي موان 5.8 موان 4، دونك موان 5 غنهبط فيرغول 8 غنهبط لموان 5 ونهبط لموان 4.7. دونك هادي هي اللي بيناتهم سي. دونك هنايا عندي موان 0.3 غنبقى هابط تالين، دونك هنايا نقدر ندير صفر غتولي 30. دونك هنايا 30 31. هنا لاحظوا هنا كاين موان وهنا هذا بوزيتيف، دونك نقدر ندير بيناتهم زيرو راه كبر من هذا من هاد النيجاتيف وصغر من هذا، دونك هنايا نقدر ندير زيرو. بالنسبه لدي عندي موان 3 فيرغول وموان 2 فيرغول، دونك هنايا غتكون موان 3. ديما راه كنجيبوها من هذا لاحظتوا. ولا اللي لا تلفت كنستعمل لا droite غادي كندير المستقيم كنحط فيه هذا العدد وهذا العدد نشوف شكون هو اللي وسطهم غنلقى موان 3. Très bien, 27. Donc recopier et compléter par deux entiers relatifs consécutifs. Donc relatifs consécutifs يعني متابعين. Donc هنايا 27. Donc 4.3 غتكون ما بيناش، هنايا بغينا كونسيكوتيف متابعين، دونك غتكون ما بين 4 و 5. هنا هذه بالنسبه لأ. بالنسبه لبي هنا موان 3.2 غتكون ما بين عددين. ديما نديروها من هذه موان 3 واللي تابعها موان 4. بالنسبه للسي دونك عندي موان 0.7. دونك هنايا ديما كنديرو هنا زيرو، هنا اللي تابعو موان زان، هذا راه بيناتهم. بالنسبه لدي دونك 0.32. دونك ديما كما قلنا لهنا هذا من هذا كنجيبوه من هنا من لابارتي وكنديرو اللي تابعو. غير لا كانوا نيجاتيف كنجيبو هذا كنديرو هو الكبير، كانوا بوزيتيف كنجيبو هذا كنديرو هو الصغير واللي تابعو. دونك 28. Remplacer le point par un chiffre qui convient. Donc هذا البوان هذه خصني ندير فيها واحد لو شيفر. دونك هنايا 0.7. اذا هنايا شنو غتكون، شنو العدد اللي نقدر ندير هنا ويكون صغر من هذا، ندير 5.2 مثلا ولا 1 ولا 3 ولا 4 ولا 6 كلشي صحيح. هنا موان 4 كبر من 4.2. دونك هذا موان هنا ردوا البال ما يمكنش يكون نيجاتيف كبر من بوزيتيف، دونك هذه امبوسيبل، هذه امبوسيبل. عمر نيجاتيف يكون كبر من بوزيتيف. موان 52.236 كبر من موان 5.26. دونك هنايا شحال يمكن ليا لو نومبر اللي ندير، كاين هنا موان 52 هنا الى درت 2 وهنا زدت صفر، دونك يكون 260 كبر من 236 ودخلو ناقص يعني خاطئة. اذا هنايا خصني ندير 1 باش يكون هذا كبر من هذا ولا زيرو. دونك الزيرو ولا الان بجوجهم صحاح، درنا الزيرو ولا الان بجوج صحاح. تري بيان. غندوزو دابا لهادي موان 3.4 كبر من موان 3 والبوان. دونك هنا 8.6
moins 3,2 moins 3,32. Très bien. Donc هنايا moins 3,4 باش يكون هذا هو الصغير خاص تكون هذه كبيرة. دونك هنايا ندير 5 ولا 6 ولا 7 ولا 8 ولا 9 كلهم صحاح. هنايا 8 نديرو باش يكون صغر من هذا نديرو 5 ولا 4 ولا. هنا moins 3 moins 3 هنا 32 باش يكون هذا هو الكبير خاص يكون هو اللي قريب للصفر. دونك ندير 2 ولا 1 ولا 0 كلهم صحاح. Très bien, on passe à l'exercice 29. Donc, on a trouvé trois nombres entiers relatifs A, B et C, sachant que donc on a supérieur à moins 11, c'est-à-dire il y a moins 11. Donc, sur la droite graduée. Donc, on a A supérieur. يعني فين هما اللي supérieur de moins 11 اللي كبر من moins 11 من طبيعة الحال هادو كاملين. يعني قاع الأعداد هادو قاع دي نومبر هادو supérieur à moins 11. Très bien. دابا B بغيتها inférieur à moins 8,5 تكون صغر من moins 8. donc moins 8,5 هي هادي. دونك فين هما لي نومبر اللي inférieur اللي صغر منها من طبيعة الحال هما هادو هما اللي صغر منها. يعني من هاد الجهة هادو كلهم صغر منها لأن هنايا غيكونوا كبر منها. دونك هنا بطبيعة الحال لاحظوا هاد الكولور روج هذا اللي درت ديال A هو هذا كلشي، وديال B اللي هي صغر من موان 8 صغر من موان 8 قلنا فيرغول 5 يعني هما هادو اللي فيهم ازرق. دونك فين تلاقاو هنايا. دونك هنايا صافي غناخد عددين من هاد البلايص هادو بحيث يكون B كبر من A. اذا B ناخد مثلا الا خديت مثلا هنايا 9 ناخد معها مثلا موان 11 لحقاش موان 11 راه داير ليا او ايغال كاينه او ايغال يعني يقدر يساوي موان 11. دونك نقدر ناخد A موان 11 و B ناخدها مثلا موان 9 و C ناخدها وسطهم موان 10. اذا هكا غيكون عندي الحالة الثالثة A هي موان 11 inférieur من C اللي هي موان 10 وفعلا موان 11 inférieur à موان 10 و موان 10 inférieur à موان 9 اللي هي B وتكون تحققت لي الشرط الثالث. دونك A موان 11 B موان 9 C موان 10. Très bien, on passe à l'exercice 30. Donc, déterminer le nombre entier relatif x tel que donc x inférieur à 8,5 moins 2,3 fois 4,2 ou x plus 1. Très bien. Donc أول حاجة غندير غنشوف هاد لو نومبر هذا بعدا شحال غادي يعطيني. دونك هنايا غنسبق الملتيبليكاسيون هي الأولى. دونك هنا فيرغول. دونك هنايا 6 وهنايا 4. هنايا 12 8 plus 1 donc 6 6 9 عندي 1 2 1 2 donc غتعطيني هنايا هي moins 8,5 moins 9,66. بطبيعة الحال هذا بوزيتيف غنقص منه واحد العدد اللي هو كبر منه هذه باقي ما قريتوهاش في لا لوسون هذه ولكن معليش نعطيو الريزلطا. دونك ديما كنديرو البلو لوان الاشاره ديال البلو لوان على الزيرو. دابا 9 والويت 9 هو البلو لوان هو البعيد على الصفر يعني اشارته تكون في الجواب وكندير الطرح. هاد 9,66 غنقص منها 8,5 دونك غتعطيني 6 1 1 دونك سيتادير 1,16. دابا هاد العدد هاد لو نومبر كامل عطاني موان 1,16 محصور ما بين اكس و اكس بلس 1. دونك انا كنعرف بان موان دونك اللي درت لا دغوات غراديي. دونك هادي هنا 0 هنا 1 هنا 2 هنا موان 1 هنا موان 2. دونك هذا كاين فين موان 1 فين كاين فيرغول كاين 1 موان 1 فيرغول 16 يعني تقريبا غيكون هنايا. اذا محصور ما بينش اونكادري اونتر
موان 1 اي موان 2. موان 2 هي الصغيرة و موان 1 كبر منو، سيتادير اكس اش كتساوي موان 2. اكس هي موان 2 لحقاش هادي هي هادي، اذا اكس كتساوي موان 2 و اكس بلس 1 كيساوي ناقص واحد. انا الغرض عندي راه جاوبت، راه حنا هو قال لي حنا في التمرين بغاو غير اكس شحال كتساوي، راه جاوبنا. نشوفوا هادي. دونك هنايا شنو هو العدد اللي نزيد عليه واحد ويعطيني ناقص واحد؟ هو موان 2 عاوتاني، لان موان 2 بلس 1. دونك موان 2 هي اللي بعيدة على الصفر يعني الموان، و جوج نقص منها واحد، دونك هي موان 2. دونك اكس تيغال موان 2. دونك درناها بلا droite gradient. 31. Donc recopier uniquement les comparaisons possibles malgré certains chiffres cachés. Dans ces cas-là, on complétera avec l'indécine inférieur ou supérieur. Donc on a le 31. Donc هنا غادي نشوفو غير لي uniquement les comparaisons possibles، يعني اللي ممكنة. هنايا هنا رقم ما كاينش كاشي، ونكملو بالسين. دونك هنايا غنشوفو غير اللي ممكنة. دونك عندي هنايا 2 فيرغول وهنا شي شيفر فيرغول. تري بيان. دونك هنايا غندير 2 فيرغول وهنا فيرغول 3. هنا قال لي غير لي بوسيبل لي ممكنة وندير الرمز. دونك هنايا الرمز هنا 2 فيرغول، هنا ما عرفناش شحال. دونك هنا يقدر يكون 4 يكون هذا هو الكبير، ويقدر يكون 1 يكون هذا هو الكبير. دونك هذه ميمكنش ليا نقارن، دونك هذه ميمكنش امبوسيبل. هو قال لي غير البوسيبل فقط، دونك هذه امبوسيبل. بالنسبة للثانية عندي فيرغول 6 وعندي موان فيرغول 8. هذه يمكن ليا نقارن. علاش؟ يكون هنا اللي بغا يكون راه البوزيتيف كبر من النيجاتيف. بالنسبة للثلاثة عندي هنايا موان 2,3 وعندي هنايا 3,60 شي حاجة. هنايا يمكن ليا نقارن. ديما البوزيتيف كبر من النيجاتيف، ديما البوزيتيف كبر من النيجاتيف. بالنسبة للربعة عندي 0,33 وعندي 1,7. هذه حتى هي امبوسيبل. علاش؟ بوزيتيف. دونك هنايا ما عرفناش، نقدروا نديروا واحد، نقدروا نديروا مثلا 2 تولي هذا هو الكبير، ونقدر ندير صفر يولي هذا هو الكبير. دونك هذه impossible. Très bien, l'exercice 32. Donc, déterminer tous les nombres entiers relatifs positifs x qui vérifie. Donc, il y a x, x inférieur à 6,5. Donc, je connais les nombres entiers relatifs positifs اللي صغار من هذا. Donc, كاين 0 حيت بغينا البوزيتيف. 1 2 3 4 5 6. واخا ما تكونش هادي بي. دونك هذا بالنسبة لأ. بالنسبة لبي déterminer tous les nombres entiers relatifs négatifs x qui vérifie x supérieur à moins 9,1. دابا بغينا لي نومبر اونتيي ريلاتيف نيجاتيف اللي تكون كبر من هاد لو نومبر هذا. دونك شنو هما اللي نيجاتيف ويكونوا كبر من هذا؟ كاين موان 8 موان 7 موان 6 موان 5 موان 4 موان 3 موان 2 موان 1 اي 0. دونك هادو حيت 0 بوزيتيف و نيجاتيف، دونك كلهم هادو كبر من موان 9. موان 9 حتى هي
تا موان 9 راه كبر من هذا. موان 10 موان 10 لا، موان 10 صغر من هذا. دونك هادوما لي نومبر نيجاتيف لي كاينين. Très bien, l'exercice 33. Donc, vrai ou faux. Donc, on a donc, il y a moins 2,9 كبر من moins 3,5. Donc, هذه vrai. Donc, بالنسبة ل A vrai. بالنسبة ل B أو B هنا. Donc, هنا قال لي moins 9 كبر من moins 8 faux. بالنسبة ل C moins 46 كبر من 4 non faux. ديما البوزيتيف هو اللي كبر. بالنسبة ل D 36 كبر صغر من لا، ديما البوزيتيف كبر. E moins 1 inférieur à moins 0 من طبيعة الحال moins 1 inférieur. دونك هنايا vrai. بالنسبة ل F عندي moins 15 قال لي inférieur à moins 1. دونك هنايا من طبيعة الحال vrai. بالنسبة ل H عندي moins 29 supérieur لا ميمكنش، ديما البوزيتيف هو اللي كبر. دونك faux. بالنسبة ل 15 supérieur à 15 هنا صحيح لأن كاينة أو إيكال، هادي قلنا كتعني أو إيكال. دونك هادي vrai. بالنسبة ل G دونك هنا moins 9 inférieur à moins 1. بطبيعة الحال moins 1 هي الكبيرة. دونك vrai. دونك إلى هنا أنهينا تمرين صفحة 68. شكرا والسلام عليكم ورحمة الله.